منڊي پئي آ. سوني منڊي. ولي الي منهنجا ماروئڙا. هي ته منڊي پئي ڪاڏي وئي؟ مون کي ڪهڙي خبر منڊي ڪاڏي وئي؟ ها هي ڇا جون ٿو گيتا ني؟ بيهه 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 باهه جاس اي ڪن ابا هي منڊي هي منڊي امانت منهنجي پهچي وئي ڏاڍي سهڻي سٺي سيبتو ڪل ٻڙو به منڊي سٺي ٺهرائي موڪلي ٿي ادي رجب ته سيبتو آ نه آهي ته سو معنيٰ تمام سٺو سونارو لاڙڪاڻي ۾ وڏو نالو اٿس علي جولر وارو وڏو نالو اٿس رجب جو بهترين منڊي به سٺي ٺاهي ڏني اٿئي ادي رهن ٿا ڪراچيء ۾ ٻڌئي ڪراچيء ۾ رهن ٿا ڇوڪريء را سٺي منڊي هوندي عزت ٿيندي ڇوڪرو به منهنجو خبر اٿي ته آهي ڪجهه مڙئي هلڪڙو طبيعت جو سو بس لک قرب توهان جا مهرباني پوء ڳالهايائين ٿي اڙي الله هي ڏئي چان وڃي هن کي وڃي ڏئي چانس ته ٻه ٽي روپيا وٺي چانس صحيح اٿس بس هاڻي اهو شرٽ اٿس ڇوڪري جي بس هاڻي ڇا جون ٿيلهيون ڇا جا ڇا وٺي چانس چيومانس ڏيڍ سو کن ڏي ته ڪو ٻوڙ ڀاڄي گهرايان الله ائي. معشوق معشوق پٽ ڪاڏي ويا آهن الائي ڪاڏي ڀاڄائي او ڀاڄائي ڀاڄائي به ڪانه ها منڊي پئي آ سوني منڊي چئبو ته جيڪو آ سو هي شادين جون تياريون لڳيون پيون آهن مون کي ڀاڄائي ڌوڪو ڏئي ۽ وتي ٿي سهرا ڳائيندي ۽ شاديون ڪندي ڏسان ته منهنجي هوندي ڪيئن ٿي شادي ڪرائي معشوق جي اهڙو رخنو وجهندومانس جو پئي روئندي. ولي الي منهنجا ماروئڙا. تون ڪهڙي مهل آيو آن؟ ها گوگڙا ڇا ٿي لڪو ٿي وئي ڇا؟ وات ۾ مڱ ٿي وردي نٿو ڏي. ڪهڙي مهل آيو آن؟ ها؟ ڀلي هن مهل ٿوري دير ٿي آيو آن ڀاڀي. معشوق معشوق پٽ ڪيان پيو تان کي به ڳوليان پيو آيو ئي ڪونه الائي ڪاڏي. ڇو پيو ڳولين ڪهڙو ڪم هئي اسان گهرايوسين نياپو ڪيوسين معشوق معشوق پيو ڪيان. ڇا جون هي گيتا ڇا جون ٿو ڏين؟ ڪجهه نه اڃ لڳي هئي پاڻيء جي. مان پاڻي پاڻيء جي اڃ لڳي هئي. جي. ها هي ڇا؟ هي ته منڊي پئي ڪاڏي وئي؟ منڊي؟ مون کي ڪهڙي خبر منڊي ڪاڏي وئي؟ منڊي ڪاڏي وئي؟ مون کي ڪهڙي خبر منڊي ڪاڏي هي هاڻي مان رکي وئي آهيان هوڏي شرٽ ڄڻ هنن کي. مان آيم ته هتي ڪجهه ڪونه هيو، هي تنهنجو موبائل رڳو پيو هيو، منڊي ته ڏٺي ئي نه مان. ها هي ڇا جون ٿو گيتا ني؟ مان چوان ٿي تلاشي ڏي باکي. توکان ٻاهر منڊي ناهي، منڊي مان هاڻي هٿن سان رکي وئي آهيان، رڳو ٻه منٽ ٿيا آهن سامهون واري گهر تائين وئي آهي. ڀاڄي هيء فضيلت آ، تلاشي ڏيان مان؟ ها ڏي تلاشي. ڇو تلاشي ڏيان مان؟ تلاشي مان منڊي ڪانه ڏس آهي، مون کي ڏس ڏس. تلاشي ته وٺنديمانء. ڪاڏئون آئي مون کي منڊي؟ ڳيت وات پاڙ. آ آ. ڇا ٿيو؟ ڇا جي لاء جهيڙا پيا ٿا هلن امان ۽ لڌڙي چاچي جا. ڇا جا جهيڙا ٿا هلن؟ ابا تنهنجي سوني منڊي ٺهرائي اٿم، هي موڪلي آ ڌيرج به موڪلي آ، هاڻي مان ڏسي وائسي وٺي ان ڇوڪري کان رکي اٿم، ان جو ڇوڪرو آيو صابر ڏئي ويو اچي در تي، وٺي رکي اٿم ته هي لڌڙو آيو آ، مان شرٽ ڏيڻ وئي آ ملڪا جن کي چڙو شرٽ ڏيڻ وئي آ انهن کي ته هي ڪافر آيو آ ته هاڻي منڊي آهي ڪونه، وردي نه پيو ڏي، وردي، مان ته هن کي سڃاڻان جڏهن هيترڙو هن چوري ڪئي هئي نه. ته مون کي اها به ياد آ اڃا تائين. ماسي ڪو پٽ ڏس ڀاڄائي سدائين الزام هڻندي آ اڄ وري وڏو الزام هنيو اٿئي آئنده مان تنهنجي ڪري ايندو آهيان آئنده ايندم ئي نه گهر ۾. چاچا توکي ڪير ٿو چئي تون منهنجي ڪري اچ. پٽ ائين. هزار بار توکي گهران ڪڍيو آ تون هاڻي ڳالهه ٻڌ وڏو آن ڏس منهنجي خوشين ۾ هربون زهر نه وجهه. چيس منڊي پيدا ڪر منڊي پيدا ڪر. صبر ڪر اما ڳالهايانس ٿو صبر ته ڪر اما ٿورو ڏسون صبر هتي مارينديس ڇا. مارينديمانس ڇا؟ مان ڪن ڪٽينديمانس، مان ڇڏينديمانس. ڀاڄائي منهنجي ڳالهه ٻڌ. ٻه منٽ مان ڳالهه چاچا ڳالهه ٻڌ. چاچا منهنجي خوشين جو مسئلو آ. مان هيترو سال سکيو آن. او ابا منڊي هن کان ٻاهر ناهي مان صدقو وڃانء. معشوق پٽ تلاشي معشوق پٽ تلاشي به ورتي اٿئي. مان مون کان اڳ ۾ ٿي سگهي ٿو ڪو آيو هجي گهر خالي هيو تون به ڪونه هئين ڀاڄائي ڀاڄائي ڪندو مان ائين آيم هتان. تلاشي ورتئي مان؟ او ابا تلاشي ته مان وتي مان توکي ناهي خبر هي چڙهيل آ هيترڙو هيو ته 5 رپيا پڙي جا ڳهي ويو. ڏٺئي منڊي تون زمانو جي ڳالهه پراڻي. پڙي جا 5 رپيا جيڪو سڪو هوندو اهو ڳهي ويو بوا پئسي. انسان جانور آ مان ڳيهي ڪيئن منڊي کي ڳيهي ويندو. ڳيهي ويندو هي مانکي پڪ آ مانکي پڪ آ سڄي تلاشي ورتي ته مان انهي مهل مونکي 3 منٽ وردي نه ڏني ته چڙو پيو منڊي هن کان ٻاهر ناهي منڊي هن جي ڍنڍ کان ٻاهر ناهي. ڏٺئي ڏٺئي مان چوان ٿو معشوق پٽ آئنده مان گهر ايندومانء ئي نه. نه اچ گهر منڊي پيدا ڪر پوء تون نه گهر اچ. بعد ۾ اچ امان مسئلو ئي ناهي پريشان نه ٿي انهي جو به حل آهي اگر هن جي پيٽ ۾ منڊي آهي ته منڊي پچڪارو ڏي نڪرندس. ها. ان جو حل آهي. ٺيڪ. معشوق پٽ تون به مون کي چور ٿو سمجهين. مان سمجهيو هميشه. مان وٽ ان جو حل مان کڻي ٿي اچان. جلاب وارو سيرپ کڻي آ. جلاب وارو سيرپ کڻي آ جلدي ڪر. ار مان ڇو جلاب وٺان مان منڊي کنئي ئي ناهي ته مان. چاچا ته بنا ڀائٽن جي خوشين تي خوش ٿيندا آهن ڏائڻ تون وري اسان جي خوشين تي زهر. ڳالهه ٻڌ هيء سڄي بوتل پياريس زنجير کڻي هن کي هت ٻڌ مان وڃان ٿي گهر ۾ تون هت ويهه بدلو ڀري ڀرسان رکيس. بدلو مان ڇو ڀري رکان. ابا گهڻو ڪين ڪندو ڇڏ مان کي هاڻي ئي ڊپ ٿي اچي. الله وٺ هٿ وٺيس. منهنجي ڳالهه ٻڌو هي ڏي. معشوق پٽ تون به ذاتي ٿو ڪرين مان آئنده تنهنجي گهر هي ڏي اچي هي ڏي. ڀاڄائي ڳالهه ٻڌ هي منهنجي بابا جو هڻ هڻ هاڻي توکي پنجن منٽن کان پوء منڊريون ڇا سڄو سونارو نڪرندئي پيٽ مان ٺيڪ آ ويهارس هتي ويهارس ته مان رسو کڻي اچان ويهارس اڙي ظلم ٿا ڪيو توهان مان چوانو ٿو ويهارس ويهارس اگر تو مان منڊري نه نڪتي نه اسان توکي پانچ پلان ته ڏينداسين ٺيڪ آ چاچا پانچ پلان ته ڏيڻو پوندو توکي ڪيئن به ڪري ختم اما ابا وٺس هاڻي اما ٻڌنداسين ته اما هي هتي ڪن ڪندو ٻڌ چو هتي ڪريس هتي هتي ڪن ڪيئن ڪندو اما آيو ڀائي ڇا آهي تون ڇا مون کي ڏنو اٿئي تون مون کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي ابا منڊي منڊي ٻاهر نه تارا جي ڇيلو کپايو ڇيلو کپايو ۾ هيڏو ڇيلو تو تو کان وڏو ڇيلو منهنجو هيترو پاليو منڊي ڪڍ هتي ڪاڏو ڪاڏو آئي مون کي منڊي؟ چوانء ٿي منڊي ڪڍ. مان وڃان ٿي ابا ڌپو ڪندو. تون وڃ منڊي کي مان ڌوئيندس. پٽ معشوق منهنجي ڳالهه اڙي معشوق پٽ الائي ڇا پياريو اٿئي مون کي مان ته آهي ڪجهه ئي ڪونهي ڪو ڏسي ٿو ڇڏ مون کي ته مان وڃان. صبر ڪر منڊي تي ڪڍ چاچا. اڙي منڊي ڪڍ توکي خبر پوندئي. بادشاهه کي پٽ ڏس مان تنهنجي منڊي ڇو کڻندس. مان چوان ٿو جيڪو سون کاڌئي سڀ سون هتي نڪرندئي. مان ته تنهنجي شادي. نه وڃڻ ڏجانس. نه ڇڏيندو. منڊي باٿ روم مان ڪيئن لڀندي. مان وڃان ٿي منهنجي بابا ڏس هاڻي ائين نه ڪر منهنجا پٽ مان تنهنجي. جهلي بيهس. مان تنهنجي خوشين جي ڪري آيو هيم پٽ. جهلي بيهس. ڀاڄائي هاڻي سمجهائيس. ڇڏ پٽ مون کي. ابا بيهه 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 باهه جاس اي ڪنڪ باهه هي منڊري هي منڊري هي منڊري اڇلي چيس باهه ڏيس اڇلي چيس ني ڪي کڏ ۾ ڪي کوهه ۾ تون ڇو واهه ۾ وڃي اڇليس ڪي ۾ منڊري کي ڇڏ هيڏي گهر ڪرتي ته هاڻي منهنجا واشرو وڃا ان کڻي.